مڑاہ و منگئیں روژن سرچمگ ءِ بیل باسکاں پر مھریں دروت و درہبات۔ باز جوانیں گپ جت واجہا۔ بلوچ راج ءِ زالبول و بلوچیں شیر زال باز بیتگاں، چوش کہ میران ءِ مکہیں مات بانک بانلی کہ جنگا گوں ہمگام و ہم قطار گوں وتی کس و براتاں گوں ہوار بیتگ۔ دودا ءِ مکہیں مات پہ وتی چک ءِ ٹوہینگ ءَ گوں گوشتگی کہ بچیگ آ مرد کہ میاراں جلاں، نیمروچاں نہ وپسنت مہ کلاں، گوں دوست و گوں شلسریں گرانملاں۔ میر کمبر ءِ مات ہم ہنچوش وتی بامردیں بچا گوں ٹوہینیت و گوشیت کہ کمبر، کمبر جان منی زرد ءِ مراد، اگہ تئی بندیگ پہ ہاران ءَ رونت، گڑا بزاں کہ من زہریں کرگ آپ داتگ انت و بے موسما گوں بر بیتگ انت۔ نیستنش بنداں برانش لذتی۔ نی بچارے مکہی مات وتی دلبندا چے گوشتگی کہ زیت کن، زیت کن و برو وتی بندیگاں گوں پچ گر، اگہ نہ بزاں کہ منی زحمت، منی ہا شپانی بے وابی کشگ پہ تئی رودینگ و مزن کنگا سابکیں ہچ پہ ہچ۔ میر کمبر ءِ مات کہ سلطان ہاتون ببیت و دودا ءِ مکہیں ماتا ہم پہ میارجلی وتارا ماں راج دپترا پجارینتگ کہ وتی چوکی پہ میارانی آرگ ءِ ہاترا گوں سکین داتگ انت و نامش کشتگ و داں اے راج زندگیں ایشانی نام پہ نمیرانی یاد کنت و آؤکیں پدریچ ہم ہمشانی پشت پد بنت۔ بی بی گوہر ات کہ مزنیں ہاسے بنی دات و دو ٹکا گوں گوہڑینیت و داں یات مروچیگا پہ وتا نامی کشتگ۔ بلو سازین و بانک سمی بیتگاں کہ سازین ءَ ہاسے ماں بے وسیں شے مرید و ہانی ءِ دلاپاں گوں روک کتگ ات و دانکہ چہ یک دومیگا گوں سستنت۔ سمی ءَ ہم کہ وتی گوکانی ہاترا بامردیں دودا گوں دگہ سئے برات و 70 ورناہا ماں بیبگر ءِ دستا گوں کشارینتنت۔ بانکیں گوہار بانک رابعہ خضداری کہ چہ وتی ہزما کہ آ لچکارے بیتگ و نامدار و نمیران انت۔ مکہیں مات سورچک لاشاری کہ اے ہم لچکارے بیتگ و نامی نمیران انت۔ فاطمہ بنت حالی ہم مزنیں نامی بانکے بیتگ کہ وتی پت ءِ بدنامی ءِ بیرا چہ چاکری کوشارینتگ۔ مہرم ہاتون ہم پہ شررنگی و وش دروشمی ءَ گوں ماشہور و نامدار انت کہ عزت پہ آئی ءِ وش کد و وش بالادی ءَ گوں گنوک بیت۔ گراناز نامیں بانکے کہ گوں بلوچ راج ءَ گوں کپیت و نامدار و نمیران بیت۔ بانک کریمہ، مہگنج، سدو، مہناز، ہاجر، شاری، شلی، اے ہم پہ مہر، پہ سرمچاری، پہ دوستی ءَ گوں ماشہور و نامدار و نمیران بیتنت۔ شمئے درستانی کستر ہارون اخلاقیں چہ گنجیں گہابزان یکشہر۔